dil par karam khaja Abū Ṭālib ka hai har ghadi mujh par karam khaja Abū Ṭālib ka hai bach raha kaunain mein sadqa Abū Alam yajid ka yateeman faawa Allah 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 jin panaahon ko khuda apni panaah hai bol de Allah Abū Ṭālib kahe tu na ho paya magar Allah Abū Ṭālib kahe sher suniye wah wah ke Mustafa ko Mustafa sa naam usne de diya bakor sayyid riyad hussain shah ji mustafa ko mustafa sa naam jisne de diya dhoond lo isme yahi kalma kalma Abū Ṭālib ashe suniye ke kis sukoon o lutf se soya mubarra sej par kis sukoon o lutf se soya mubarra se par kaisa be khauf o khatar beta Abū Ṭālib kaisa be khauf o khatar beta Abū Ṭālib ka hai aur bada khoobsurat sher ke sar kata kar bhi sare ne zaat tilawat kar gaya sar kata kar bhi sare ne zaat tilawat kar gaya kyun na kar ta dekh lo pota Abū Ṭālib ka hai na karta dekh lo pota Abū Ṭālib aur hasle kalam ke sochte honge sabhi ललकार है दर देख कर सोचते होंगे सभी ललकार है दर
در کی ہے پر لہجہ زین مجھ کو یاد ہے شب ابی طالب کی رات زین مجھ کو یاد ہے شب ابی طالب کی رات کانپتا تھا کفر کے پہرا ابو طالب کا ہے طالب کے سال کیا بات شیب ابی طالب کے سال ہاں زین مجھ کو یاد ہے شب ابی طالب کے سال کانپتا تھا کفر کے پہرا ابو طالب کا اسی بیس پہ اسی ردیف قافیے کے ساتھ ایک شاعر نے لکھا کہ یہ شرف کونین میں تنہا ابو طالب کا ہے کل کا جو آقا ہے وہ پالا ابو طالب کا ہے کل کا جو آقا ہے وہ پالا ابو طالب کا کیا سنیے کیا خوب لکھا انہوں نے کہ کیا بتاؤں حق سے کیا رشتہ ابو طالب کا ہے حق علی ہے اور علی میرا ابو طالب کا ہے حق علی ہے اور علی میرا ابو طالب بندش شاعر نے کی بے مثال بندش بیان کی کیا لکھا کہ ایک بھتیجا ایک بیٹا ایک بہو دونوں چادرِ تطہیر میں خنبا ابو طالب کا ہے چادرِ تطہیر میں خنبا ابو طالب کا ہے بڑا خوبصورت وہ واقعہ نہ کہ جب کعبے کی دیوار شک ہوئی لوگ وہاں سے بھاگ رہے تھے اللہ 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 لیکن فاطمہ بنت اسد جا رہی تھی ان کو معلوم تھا نا کہ یہ میرے لیے ہی ہے یہ پروٹوکول میرے لیے ہے سنیے ہاں فاطمہ بنت اسد حیدر کی ماں تجھ کو سلام فاطمہ بنت اسد حیدر کی ماں تجھ کو سلام تو نے
ثابت کر دیا کعبہ ابو طالب کا ہے تو نے ثابت کر دیا دیا کعبہ ابو طالب کا ہے اور کر دیا قربان بیٹوں کو بھتیجے کے لیے دل ہے زینب کا مگر جذبہ ابو حاصل کلام ماشاءاللہ ماشاءاللہ حاصل کلام واہ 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 ساری حاصل کلام واہ واہ نسل غلیظاں نام تک بھی مٹ گیا لیتے اور کام کر جاتے مٹ گئی نسل غلیظ نام تک بھی مٹ گیا بچہ بچہ آج بھی زندہ ابو طالب کا ہے بچہ بچہ ابو طالب کہ کیا جدا کر پائے گا ان کو کوئی قرآن سے پائے بسم اللہ کا نقطہ ابو طالب کا ہے پائے بسم علم الحمد شریف میں الحمد شریف کا الحمد شریف کی بسم اللہ میں بسم اللہ کا علم بسم اللہ کی با میں اور بسم اللہ کی با کا علم بسم اللہ کے اس نقطے میں اور وہ نقطہ میں علی ہوں بسم اللہ کا نقطہ ابو